نیپرا ءِ دستاویز ءِ ردا فیول ایڈجسٹمنٹ ءُ سرچارجز ءِ مد ءَ لین گران کنگ بوتگ۔ یک سال ءِ میان ءَ لین ءِ قیمتاں 50 درسد گیشی بوتگ۔ لوگی کارمرز کنوکانی واستہ قیمت 8 کلدار 50 پیسہ، کشت ءُ کشار ءِ واستہ 9 کلدار 14 پیسہ گیشی بوتگ۔ نیپرا ءِ دستاویز ءِ ردا فیول ایڈجسٹمنٹ ءُ سرچارجز ءِ مد ءَ لین گران کنگ بوتگ ءُ لین ءِ بنیادی ٹرپ ءَ 10 کلدار ءَ گیشی کنگ بوتگ۔ لوگ ءَ کارمرز بئیوکیں لین ءِ سرا 50 درسد گیشی کنگ بوتگ۔ دستاویز ءِ میان ءَ لوگ ءَ کارمرز کنوکانی واستہ لین ءِ نیاد 8 کلدار 50 پیسہ گیشی بوتگ۔ ایشی چہ لین کارمرز کنوکانی ٹرپ 18.04 کلدار ءَ چہ 26.54 کلدار کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ کمرشل کارمرز کنوکانی واستہ لین 11 کلدار فی یونٹ گیش کنگ بوتگ۔ صنعتی کارمرز کنوکانی واستہ لین 9 کلدار 55 پیسہ گران کنگ بوتگ۔ کشت ءُ کشار کارمرز کنوکانی ٹرپ 9 کلدار 14 پیسہ گیشی کنگ بوتگ۔ نیپرا ءِ دستاویزانی ردا توانائی ءِ قیمت 655 ارب گیشی ءَ پد 1152 ارب بوتگ۔ کیپیسٹی چارجز 794 ارب گیشی ءَ پد 1251 ارب کنگ بوتگ۔ لین ءِ پیداوار ءِ لاگت ءَ 22 درسد گیشی بوتگ، جبکہ مجموعی پیداوار ءِ لاگت 1515 ارب چہ گیشی ءَ پد 2518 ارب بوتگ۔ وش نیوز، کراچی۔